سلامة طعنا هبلي كورات فتوات تخطاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود نزع للزحرنا يوم حصرتن وانا نزلنا زينات حزنا لكم مسنا لنسنا مكتلكم نعدم فلما عندنا تفاتهم نهواكم كنقبل صبر زينا كاب ما خلا مبرع تسمع لهم إيران نمصعب هرمز مولو كم تعصوه إلا غيرالم زمو خوان دما نعلم زشعلن تخون بركز زبول حجرات نيران داتنقعو يركبون بفلاي دما حبرات عرب إمريتس أب تخويناتا أب قونا أمريكان إسرائيل تسالفهم واتحدراك توافر مخانا تقيسالا هوتي أبزو قداون زحلفو رئيتولو بزرزر أن ملكتو قداك خوانيهم سرعت بلصقنا سميناوين بفلاي دما فانو حوحاتن شعبين نهلوني حدا قايم كبل زتقاسلو ميستراو سند لحخو وصلهم زرزرو أبزو قداك نكفلكم إنا كابز بتوسخي بقدمة تمالاب تحت قيد الزعاتو أرجعو جبر كريستوس كاب بيت ما أثرت نقفة تحكم زتوسنا تفليت الله زرزرو كهلون نايوم بركز بلو ناي بيزنس سيناتات كهلون نايوم مس نادرن ورك نزت حازم حدش تحابريتات كنكفلكم منا لايك كومنت شير سبسكرايب داغوركم اسكع فصمه مسانا صنحهم إيران نقرر عالمنا كعصو زخل حدقنيا وسانا محلالفا إيران نمصعب هرمز مولو كم زعصوتيا لما عنتي علاو زقبرت زي انديبندنت كرمي حيدة دقائق أبزرقو حسبر زتبهال صعب مصعب هرمز مولو كعصو إيران كم زو سنتيو زتقلص تهران نزو سانا زحلفت أمريكا أمانغو إيرانن أمريكان زتي كايدلو زبل حبريتا أب زسراج أولو زلو اوان مسموخوان تتحيزون نعلم أب كبير ترتارزأتو قد أخوين اللهم بريزيدنت دونالد ترامب مستهران ذات سلامي كايدلو زبل جزا ناي مطلب سرحتي سرحو دصانيحهم زبل حتوون كبجز كيلولهم زي كامزيلون دخلوا دما إيران نمصعب هرمز مولو كم زعصوت علاو دحر مقبار حبرات عرب إمريت السراويتا ناب كمنا أمريكان إسرائيل زحقفه ناي تمرت حيلي كم تصنبر قليص الله إيران بتزوصدتو سقمتي كتنا صحيا كتبلون حبرات عرب إمريتس أتنقق الله وسانتي هيران نبركز زبول حاجرات زقوطع انتخون هن حبرات عرب إمريتس دما قطعا كم مقلاز زليلا سراويتا بتي بأمريكان إسرائيل تمرت ززور زلو سراويت كتوف كم التخل ويخ عكتس انبر كم التخل دا تقلص إيركم زدما تهران أبلع لحبرات عرب إمريتس تفنو زلا متقعتات أنخيرا قصل زخلان تخون بتقاراني دما مصعب هرمز نمكفات زقبر وتحدراو سقمتم أبلع لإيران كبير صاعتق فتر كم زخلون اندا تقلص إيركم مراحي جوجل عطق هوتي يمن أدلاين تخوينو أنصار إيران زقبر كوينات أبقون إيران كوينا كنساتف نخيلنا قبل تقيسهم مراحي اتو التحدرا من كسغاز زخونا عبد الملك آلهوتي كوينات إيران سعيلنا أن زوا قوديا خونا قبل متقاسيو ميديليس مونيتر زقلس مراحيوتي إن إيران بو التحدرا من قدي حاجز كنقبرينا قبل مقلاصهم ناي مجمر يوكام زي خوناون تتقيسو اللهم يخون مبر جوجل عطق هوتي عبز حزوان عبز كاير زلو كوينات إيران زخون يخون والتحدرا كم زي قبريو زقلص اسرائيل ابلع الغازا اب تقبرو زنبرته وتحدرو متقعتات كجل عطقهتي ابلع اسرائيل متقعت ميسائيل سبلبو نفرتن ككايد مصنحو ذكر انتخون تحزي ابلع ايران زكايد زلو وتحدرو سقمت عملكي تكون كاب متقعتا ززلله زهون يكون وتحدرو مستاف كايد تراين اب قيح بحرون مس اسرائيل متحزلون زي تفلاليا مراخب كتقع مصلحهم زذكريهم هوتي كاندي بوليتيكون وتحدرون محازا إيران مخوانون بترقاقامي يخصصم وعلو مقاوية ما خلاي بيت فردي الزوبا دو مبراك تقري نابز ملكة حبريتا كنحلفكم أب الزوبا دو مبرات قري وردا حنت قالوت أبي حوانا بلحت نقرات حيزوما بمفر رحنا حنت قال 10 شوعة عامة النقستين صوتها متقعت الزفة صامو كلتا قبنياتات نفس وكفهم ب10 عامة صنع ما أسرت كقصعو كم زتوسانك في اللي تخيل لهم بعلة 10 حدا ميازيا كلتا شحن 10 شوعة عامة مرتبع قصص راقز أب الزحلف عامة كباب ساعات حدا نايمشات والكاية بداليت كاب سرحنا بمنبر قزا انت تملسم أب طابع حيوانه فولي بوتو ميدا فاشح أب زيتها بحالة كبابي أما قد تصانيحهم بمعفان بزفتصمو وقبن كفلة تسفاين حلفوا من رومان زيتها بحالو منعسي كسيتا مسريتو مصرينا تقبر الدحر مصرح لومي بزي تقبر وسانيو 10 عامة لعليو نخسرو زيتا فردهم
ካብ ወረዳ እስካዕ ዞባን ክልልን ዘለው ኣካላት ፍትሒ ክልል ፖሊስ ኮሚሽንን ጥምረት ደቂ ኣንስትዮን ዞባን ወረዳን ማሕበር ደቂ ኣንስትዮ ትግራይን ካብቲ ዝበፅሕኒ ናይ ጥዕና ፀገም መጉዳእቲ ስነ ልቦና ተናጊፈም ናብ ዝሓሸ ምርጋእ ንኽምለስ ገበነኛታት ግቡእ ፍርዲ ንኽረኽቡ ዝገብሩለይ ፍትሕን ቃልስን የመስግን ክትብል ድማ ውልቀ ተበዳሊት ገሊጻላ። ይኹን እምበር ነቲ ዝበፅሕኒ በደል ዘተሓባበረ ውልቀ ሰብ ኣብ ትሕቲ ቁፅፅር ሕጊ ድሕሪ ምጽናሕ ነፃ ዝብል ውሳነ ተዋሂቦ ስለ ዝኾነ እዚ ድማ ብኣንጻር ፍትሒ ስለ ዘይኣመንኩሉ ዝምልከቶም ናይ ፍትሒ ኣካላት ጉዳዩ እንደገና ክርአ ተጻሪውን ናብ ፍርዲ ክቐርብ ኣብ ምግባር ኣድላይ ሓገዝ ክግበረለይ ክትብል ምምሕፃና ጉዳያት ኮሙኒኬሽን ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ገሊጹሎ። ንኣካላት ጸጥታ ብምጽላም ተጠርጢሩ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ዝጸንሐ ኣረጋይ ገብረ ክርስቶስ ወይ ከዓ ወዲ ቢተው ከም ዝተፈትሐ ተገሊጹ። ቀድሚ ክልተ መዓልቲ ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ዝተነገረሉ ኣረጋው ገብረ ክርስቶስ ሎማዓንቲ ኣብ ቤት ፍርዲ ዝውዓለ እንትኸውን ብ6,000 ብር ወሓስ ክፍታሕ ከም ዝተወሰነ ክፍለጥ ተኻይሉሎ። ኣረጋው ገብረ ክርስቶስ ኣብ ዝተፈላለዩ ሚድያታት ብምቕራብ ኣብ ጎኒ መሪሕ ውድብ ሕወሓት ኮይኑ ዝተፈላለዩ ቃልሲ ብምክያድ ዝፍለጥ እንትኸውን ኣብ ቀረባ ኣብ ደደቢት ሚድያ ብምቕራብ ኣንጻር ሓይልታት ጸጥታ ማለት እውን ኣንጻር ፖሊስ ትግራይ ኣብ ዝዘርግሖ ርእይቶም ምስ ብልጽግና ይሰርሑ እዮም ወይ ከዓ ልኡኽ ባንዳ ተሸኪሞም እዮም ዝብል ሰፊሕ ክስ ምቕራቡ ስዒቡ ኣብ ትሕቲ ቀይዲ ሰለመእታው ክንገር ጸኒሕሎ። እቲ ብጥርጣረ ኣብ ትሕቲ ቀይዲ ዝጸንሐ ኣረጋይ ገብረ ክርስቶስ ሎሚ ጉዳዩ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ዝተኸታተለ እንትኸውን ቤት ፍርዲ እውን ንጸጋምን የማንን ንዝነበረ ክርክር ብምስማዕ ኣረጋይ ገብረ ክርስቶስ ብ6,000 ብር ወሓስ ክወፅእ ከም ዝወሰነ ክፍለጥ ተኻይሉሎ። ፍልፍል ሓበሬታና ጋዜጠኛ ሙልጌታ ኣጽብሃ እዩ። ስርዓት ብልጽግና ውድብ ሕወሓት ፋኖን ሻዕብያን ፈጢሮሞ ዘለው ጥምረት ናይ ህልውና ሓደጋ ፈጢሩለይ ክብል ምግላጹ ዘመላኽት ሚስጥራዊ ሰነድ ሊሑ ወፂኡ። እቲ በዓል 11 ገጽ ምዃኑ ዝተነገረሉ ሰነድ ከም ዘመላኽቶም ከምነ ውድብ ሕወሓት ሻዕብያን ፋኖን ፈጢሮሞ ዘለው ጥምረት ኣብ መሪሕነት ስርዓት ብልጽግና ናይ ህልውና ሓደጋ ከም ዝፈጠረ ዘመላኽት ዝርዝር ሰነድ ኮይኑ ተረኺቡሎ። ስርዓት ብልጽግና ኣብ ጎረቤት ሱዳን ዘሎ ኣሰላልፋ ኣመልኪት እውን ቀጻሊ ክህሉ ዝኽእል ናይ ብልጽግና ኣሰላልፋን ቃልስን ኣመልኪት እውን ኣብቲ ሰነድ ብሰፊሑ ክትንትን ይርአ። ስርዓት ብልጽግና ኣብ ሰሜናዊ ክፋል ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ጽምዶ ግን ልዕሊ ዝኾነ እዋን ስጋት ፈጢሩሉ ከም ዘሎ ዝጠቅስ እቲ ሰነድ ኣብዚ ጉዳይ ዝተፈላለዩ ሽርሕታት ብምፍሓስ ነቲ ብኣንፈት ሰሜን ዝመጽእ ዘሎ ሓያል ጥምረት ንምብርዓን ክስራሕ ከም ዝወሰነ ዘመላኽት ሓደገኛ ሚስጥራዊ ሰነድ ምዃኑ ክፍለጥ ተኻይሉሎ። ብቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ዝምራሕ ስርዓት ብልጽግና ኣብ ትግራይ ብዝተወልዐ ኩናት ኤርትራ ኣምሓራን ትግራይን ድሕሪ ሕዚ ብሓባር ኮይኖም ኣንጻሪ ክስለፉ ዘይኽእልሉ ደምቅ በኣቃቢ እዮም ብምባል ሓደገኛ ሽርሒ ፍሒሱ ዝገበሮ ወተሃደራዊ ኮነ ፖለቲካዊ ምንቅስቃሳት ኣብ መወዳእታ መሪሕ ውድብ ሕወሓት ኮነ ህዝቢ ትግራይ ኣንጻር ፋኖ ሆነ ኣንጻር ኤርትራ ኣይስለፍን ዝብል ትርር ዝበለ ቅዋም ብምርኣዩ ሰሜናውያን ነንበዓልቶም ክዳመዩ ስርዓት ብልጽግና ድማ ስልጣኑ ውሕስ ክገብር ዝዓለመሉ ሓደገኛ ሽርሒ ክፈሽል ኣብ ምግባር ዝለዓለ እጃም ከም ዝነበሮም ይግለጽ። ብፍላይ ድማ ድሕሪ ስምምዕነት ፕሪቶርያ ስርዓት ብልጽግና ኣንጻር ኤርትራን ኣንጻር ፋኖን ዝጀመሮ ወተሃደራውን ዲፕሎማሳውን ቃልስታት ውድብ ሕወሓት ኣብ ጎኑ ተሰሊፎም ንኽዋጋዕ ንዘቕረቦ ጻውዒት ዝተሃበ ኣሉታዊ ምላሽ ሰሜናውያን ኣካላት ንምፍራስ ዝተዓለመ ሓደገኛ ሽርሒ ንኽፈሽል ዝለዓለ እጃም ከም ዝነበሮ ተገሊጹሎ። ሕዚ እውን ትግራይ ኣብ ሰሜን ሓድነትን ጽምዶን ንኽመጽእ ትገብሮ ዘላ ምንቅስቃስ 4 ኪሎ ኣብ ከቢድ ቅልውላው ንኽኣቱ ወሳኒ ተራ ይፃወት ከም ዘሎ ተገሊጹሎ። ኣብ መወዳእታ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ 8 ኣዋርሕ ጥራሕ ካብ ሰደድ ማዕድን ብፍላይ ድማ ካብ ወርቂ 3.5 ቢልዮን ዶላር ኣታዊ ከም ዝረኸበት ዕላው ገይራሎ። እዚ ድማ ምስ ናይ ዓመት ክነጻጸር ተሎ 92 ሚእታዊ ወሰክ ከም ዝረአዩ ዝተገለጸ። ኣብ ትግራይ ዘሎ ማዕድን ብዘሰክፍ ኩነታት ይጉሕጉሕ ከም ዘሎ ኣብ ዝነገረሉ እዋን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዱባይ ምስ ዘሎ ዕዳጋ ማዕረም ካብ ትግራይ ማዕድናት ወርቂ ይዕድግ ከም ዘሎ ዝነገር እንትኸውን
በዚ ምክንያት ድማ ኢትዮጵያ ኣብ ታሪኻዊ ሪኣቶ ዘይትፈልጥ ካብ ማዕድን ወርቂ ጥራሕ 3.5 ቢልዮን ዶላር ኣታዊ ምርካባ ዘረጋገፀትሉ ሓበሬታ ዘርጊሓላ። ትግራይ በዚ መንፅር እንታይ ዓይነት ረብሓ ረኺባ ንዝብል ርእይቶ ወይ ከዓ ሕቶ ምላሽ ዝህብ ኣገዳሲ ሕቶ ኮይኑ ቅልቅል ኢሉ ይርከብ። ብኻሊእ ወገን ድማ ኢራን ሎም መዓንቲ ንመጻብብ ሆርሙዝ ሙሉ ከም ዝዓጽወቶ ድሕሪ ምርግጋጻ ኣብ ዋጋ ነዳዲ ኣዝዩ ዘስንብድ ወሰካሪ ከም ዝኽእል ብዙሓት ግምቶም እንዳንጸባርቑ ይርከቡ። ሎም መዓንቲ ኣጋ ወጋሕታ $106 ከም ዝበጽሐ ዝተነገረሉ ናይ ሓደ ድፍድፍ በርሜል ነዳዲ ዋጋ ካብዚ ንላዕሊ ናብ ዘስክፍ ኩነታት ክበጽሕ ከም ዝኽእል እንዳተገመተ ይርከብ። ብኣንጻሩ ወርቂ ናብ ታሕቲ ጉዕዞ ክቕጽለሉ ከም ዝኽእል ዝተገለጸ እንትኸውን ዶላር ድማ ዓቕሙ ከደልድል ዝኽእለሉ ዕድል ከም ዝተፈጠረ እንዳተገለጸ ይርከብ። ቢትኮይን ሕዚ እውን ካብ 70 እስካዕ 71 ናብ ዘሎ ሬንጅ ይንቀሳቐስ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢዱሎ። ኣብ መወዳእታ ድማ ናብ ተመን ሸርፊ ወፃኢ ኢትዮጵያ ክነስግረኩም። ናይ ኣሜሪካ ዶላር ብ153.08 ብር ተዓዲጉ ብ156.14 ብር ይሽየጥ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ፓውንድ ብተመሳሳሊ ብ209.15 ብር ተዓዲጉ ብ213.33 ብር ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሎ። ዩሮ ብ181.86 ብር ተዓዲጉ ብ185.5 ብር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ።